نازی بیران پولیس جی مبینہ ذاتن خلاف خوسا برادری جی مانو نے احتجاج ختم کری چھڑیو خوسا برادری جی سمیں عورتوں نے مردن پولیس خلاف احتجاجی مظاہرہ کرے روڈ تے دھرنو ہیو ہو جن کھا پوئے ایس پی کمبر شداد کوٹ گوٹھانن وٹ پہنچی انصاف جی خاطری کرائی ایس پی جی خاطری بعد گوٹھانن احتجاج ختم کری چھڑیو ہے خبر اما کی روپے بہرام پولیس مبینہ زیادن خلاف خوسا برادری جی مانو نے احتجاج ختم کرے شروع آئے خوسا برادری جی سوے عورتوں نے مردن پارا پولیس خلاف احتجاج کرے روڈ دھتے دھانو ہے ہوئے ہو جن کھا پوئے ایس پی کمر شداد کوٹ گوٹھانا مٹ پہنچی انصاف جی خاطری کرائی ایس پی جی خاطری بعد گوٹھانا نے احتجاج ختم کرے شروع نازی بہرام پولیس جی مبینہ زیادن خلاف خوسا برادری جی مانو نے احتجاج ختم کرے چھڑیو خوسا برادری جی عورتن نئی مردن پولیس خلاف احتجاج کیو جے کھا پوئے ایس پی کمر شداد کو گوٹھانن وٹ پہنچی انصاف جی خاطری کرائی ایس پی جی خاطری بعد گوٹھانن احتجاج ختم کرے چھڑیو